ادا هي هڻ ته کڙا وڏو وزن آ ڀا. آ واقعي ڀيڻ ڏاڍو وزن اٿس. ادا هاڻي مون هي کي کير ڇڏيو اٿم. پيتيون خاليون آهن جنهن ۾ تالا هڻي ڇڏيا آهن. ادي ڏاڍو چڱو ڪيئي منهنجو ته گهر ٺهي ويو سيٺ جا کٽن ڀاڳ. ادا مون ڪندو به ڪيڏانهن ايڏي دولت کي پنڊ جي هٿ سان ڪنهن کي به ڪونه ڏيندو. ها ادي آئون هاڻ هلان ٿو اهو مون نڀاڳو اچي نه وڃي. ها ته ها تون ڀلي هل مون سان به گهڻي گهڻي ڪئي نه مان به هلي ايندس. ادي هير ان جو مطلب ته سيٺ کي ڇڏي ايندينء؟ ٻيو نه ته وري آئون مون خاڪي کي ڇا ڪيان اجايو مون ئي ماسي نوري کڻي مون کي ڦاسايو. ادي هيڏي ساري ڌراوت هٿ ۾ آئي آهي اهو ڪم اجايو ڪونه چئبو. ماسي نوريء تمام چڱو ڪم ڪيو آهي ادي. ادا مون کي ته گهر جي آسائش کپندي هئي اها ته ڪانه ملي پوء سوچيم ته گهٽ ۾ گهٽ تنهنجو ته ڀلو ڪيان. ادي منهنجي لاء ته تمام ڀلو ڪم ڪيو اٿئي سڄي عمر پيو دعائون ڏيندس. چڱو چڱو ادا هاڻي ڳالهين کي ڇڏ نڪرڻ جي ڪر ڪٿي منهن اچي نه وڃي. پر ادي اهو ويهاڻو ڏاڍو ڀلو آهي اهو ته ڏي مان ڀيڻ کنيو وڃان. ها ادا ڏيان. تنهنجي ڀاڄائي جي لاء ڏاڍو ڀلو هوندو. ها وٺ وٺ. هيء به کڻي وڃ. ها ادي. جلدي ڪر جلدي. ٺيڪ آ ادي ٺيڪ آ اهو منهن نڀاڳو اچي نه وڃي. آ باقي پوليس واري سين مون ڳالهائي ڇڏيو آ. هي مزري هي ته تمام خاصو ڪئي ۽ هاڻ به جي سورا ڪامياب نه ٿيا ته ڪارو ٿن منهن. اي بجهڙو ڪر ڀوريء سان پنهنجو پلاند پيو ٿئي منسي. ٻيو نه وري مزيري. اي ڪم ته هاسوڙي وارا پنڊ جي مرضي سان پيا ڪن نه. هائو مزيري هائو. منسي، راڻيء وارا سمجهندا اي ڪم چني سر خان ڪرايو. اي هائو مزيري ان منجهه به لئه توهه جي. منسي، اهي آهن رب پاڪ جا رنگ، جنهن کي عزت ڏي. ٻيلي مزيري، توهه جا ڀاڳ ڀلا آهن. ڪيئن ٿو ڀانئين منسي، چني تر کان چڱائي. ۽ وڏو کپر، پر ائين ته اسان جي پرکن جي نشاني نه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.